منتخب ہو چکا ہے۔ لعنت بھیجتے ہیں ایسے نمائندوں پر جو لوگوں کو لا کر بٹھایا گیا۔ آج ہمارے حقوق کو، ہمارے لوگوں کو ہوتا ہے کہ پیپلز پارٹی کی جڑیں عام پارٹی ہیں، وہ اپنے خاندانوں تک محدود ہو چکی ہیں۔ دا پروگرام نا ننا اڈ تننگ نا مقصد ہندا اسکہ کہ 5 تاریخ آ، یعنی کہ 5 جنوری آ ذوالفقار علی بھٹو نا تاریخ پیدائش نا تے، ودی مننگ نا تے دے، ہمونا سلسلہ اٹ اور نن تینا کو چیئرمین سردار آصف علی زرداری ءِ مبارکباد پیش کینہ کہ او تینا قوم، ہرا کہ اونا قوم زرداری قوم ءِ، او قوم انا، ہرا قوم کہ اود منتخب کرے تینا سردار، تو نن اود اخس کہ ننا سنگت آکو اود مبارکبادی تنہ۔